الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ مئے براتے آ وتی جست ءَ کنگ ءَ ایں کہ آئی جست، چونکہ آئی ءِ گالوار و توار مئے علاقہ ءَ نہ ایں، ما آئی سوال و جست ءَ شر سرپد نہ باں، بلے اگاں ما ہرچی کہ سرپد بیتاں، ما گوشان شمارا۔ واللہ اعلم بالصواب۔ برات ہمے جستیں کہ ما وتی چک زامات کتا پیرکا مثلاً جاگہے، اور آئی ءِ کہ استے ما حق مہر آئی ءَ داتگ، جہاز آئی ءَ داتگ، اور لہتے ما خرچ کتا ہمودا دشتار نشانگ ٹیمبا، و لہتے ما نقدی آئی ءَ داتا۔ نو آیا پدا پیرک ءَ شتگ و منی چک ءِ کہ است نیمگا چہ وسرا آ جنکو آئی طلاق داتگ۔ تو ادا گپ شر ما سرپد نہ باں کہ آیا اے صرف زاماتی بیتگ، نکاح بیتگ یا نہ بیتگ۔ اور اگاں زاماتی بیتگ، آئی حکم دگری۔ و اگاں زاماتی ءَ پد آئی نکاح بیتگ کہ استیں، آئی حکم دگری۔ اولی حکم ہمشیں کہ اگر صرف زاماتی بیتگ، و ما ہمے سمجھگاں کہ آ گوشی زاماتی بیتگ بس۔ اگاں زامات بیتگ اور اے زر و حق مہر شما داتگاں پیسرا، گڑا وقتے کہ مردم بجیت اور اے طلاق گوشگ نہ بی، آ واجہ گوشی من طلاق داتا پیرکا۔ اے طلاق گوشگ نہ بیت، اے بجگ ءِ حکمے۔ نو اگاں یکے چیا چہ باید مہ بجیت، پرچی کہ وعدہ، اے وعدہ آں، قول قرار آں۔ بلے اگاں بجتاں، گڑا کہ استیں، آئی حق مہر و جہاز آ واپس کنگ بی۔ آئی حق مہر و جہاز کہ استیں آئی داتا، آ واپس کنگ بیت۔ اور باقی ہما خرچے کہ آئی ءَ نشانگ ءَ زاماتی ءِ وہدا کتگ، اے خرچ گرگ نہ باں، اے خرچ گرگ نہ بنت۔ او نشانگ ءِ زر، اشکا نشانگ ءِ حق مہر جہاز نہ، نشانگ زرے کہ خرچ کتگ یا انچو نقدی داتگ، اے ہم بازیں علماء گوشی کہ ادا میار کئیگیں، کئے بجتگ۔ اگاں جنک بجتگ، ہمائی نیمگا چہ اے بایدیں شاں واپس بکن، اے بایدیں شاں واپس بکن۔ اگر بچک بجتگ، گڑا اے واپس نہ بنتے۔ اور بعضی علماء گوشی نا، اے عرف سرا ایں، اے ہما چاگرد سرا ایں۔ اگاں اودا رسم و رواج ہمشیں کہ وقتے کہ بجگ بیت، گڑا اے نشانگ زر اے واپس نہ بنت، گڑا ہمے ڈولا ایں۔ چاہے ہر کس میاریگ بی، وقتے کہ بجتاں جدائی بیت، گڑا کہ استے نشانگ زر، زاماتی ءِ خرچ درچ اے واپس نہ بنت ایں۔ تو اے دوئیں مسئلہ ہمے ڈولا صاف باں۔ اور اے یعنی زاماتی ءِ بجگ ءَ طلاق گوشگ نہ بیت، اے طلاق گوشگ نہ بیت، اے یک مسئلہ اے۔ اور زر کہ اگاں واپس دیگ بہ بنت، اور اگاں دنت اش آ جنک، ہما زاماتی ءِ زراں گوشاں، جہاز ءَ نہ گوشاں، ہما زاماتی زراں یا کہ جہاز ءَ، ہمینچو کہ داتا آئی ءَ، ہمینچو واپس بیت۔ انی بلے کہ آ زر برز شتا یا جہل شتا چطوریں۔ ہمینچو آئی ءَ داتا، چونکہ زر یکین ایں، مثلاً تومنے، آئی اگاں ملیونے داتا ہما وہدا اور سالے ءَ بعد تو اے قیمت برز شتا، زر کپتگ، نی اگاں ملیونے نیم باں، بلے آئی ءَ چنچو داتا، ہمینچو ہما واپس کہ استیں آئی ءَ کنگی آں۔ ہما ہمینچو کہ آئی داتا ہما وقتا ہما واپس کہ ہستیں کنگی آں۔ اے یک مسئلہ ای۔ اور دومی مسئلہ ہمشیں کہ اگشی پیرک ءَ طلاق داتا، اگاں آئی ءَ نکاح کتگ، زاماتی ءَ چہ پد نکاح کتگ، اور پدا نکاح پیرک ءَ شتہ پروشتگ و طلاق داتا، اے نکاح نہ پروشتگ۔ پیرک یا پت کہ ہستیں آ طلاق دات نہ کنت، سون دات نہ کنت، وقتی کہ آئی طلاق، وقتی کہ آئی نکاح بیتگ، گڑا پیرک یا پت آئی طلاق دات نہ کنت۔ الا اگاں بچک وت بگوشی کہ منی پت تو منی وکیل ئے، برو منی سوناں بدے، آ سون کپاں پت دنتے۔ بلے اگاں بچک صحیح نہ ایں یا آئی وش نہ ایں، آئی پت، پیرک وتی جاگہ ءَ پت ہم کہ ہستیں سوناں دات نہ کن وتی چک ءَ کہ ہستیں جنین ءَ وتی نشار ءَ سوناں دات نہ کن۔ واللہ اعلم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔